الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. تمام حمد و ثنا اللہ رب العزت واسطہ کہ مارا اے مبارکیں دیوان جوڑ کنگ توفیق داتگے، اے مبارکیں جاگہ۔ تمامیں درود شریف رسول صلی اللہ علیہ وسلم واسطہ کہ سجیں کائناتانی رہبریں آ علیہ الصلاة والسلام۔ عزیزاں، مرچگیں دیوان میں یک عبادتی بارہ ہیں، یک عبادتی بابتا ہیں۔ اللہ رب العزت جن و انسان جوڑ کتگاں پہ وتی عبادت واسطہ۔ اللہ رب العزت فرمائنتا سورة الذاريات آخرہ کہ وما خلقت الجن والإنس إلا ليعبدون، کہ ما انسان و جن جوڑ نہ کتگاں سوائے یک چیزی واسطہ۔ آ چیز چی ہیں؟ اللہ رب العزت عبادت کنگے۔ کہ اللہ رب العزت بندگی ء بکناں، اے گوما کس ء شریدار مکناں۔ و عبادت مطلب چی ہیں؟ عبادت مطلب عزیزاں، چونکہ شیخ الاسلام ابن تیمیہ فرمائتا وتی کتاب تہا، کتاب شروعات کتاب العبودیہ تہا کہ اسم جامع لكل ما يحبه الله ويرضاه من الأقوال والأفعال الباطنة والظاهرة۔ یکی گوشی اللہ عبادت بکن۔ عبادت مطلب چی ہے؟ عبادت یک شامل نامے، یک پوریں نامے، ہر کرد و ہرچ حبری بابتا، ہرچ کردے و ہرچ حبرے کہ اللہ رب العزت دوست بی، ظاہرینے یا چیرینے، اے اشیا عبادت گوشگ بیتیں دین اسلام تہا۔ و عبادت اللہ رب العزت یک رحمتے میں سرا، سجی مسلمانان سرا، مؤمنان سرا۔ عبادت باز وڑے ہا۔ شباب معانا، الله يبارك فيكم. فنتمنى الصوت، الله يبارك فيكم. إذا مو معانا فخفضوا أصواتكم. عبادت باز وڑ پیمے ہا۔ اے یک رحمتے میں دین توکا۔ لہتے گپی قولی عبادتاں، قولی عبادتاں، لہتے بدنی عبادتاں، لہتے مالی عبادتاں۔ مرچکیں عبادت بارہ ما ہبر کنیں، آسان تریں عبادتے۔ تو وتی جاگہ نشتگے، اے عبادت کت کنے بے سرگا۔ اے چون عبادتے؟ اللہ رب العزت ذکر کنگے۔ بلوچ نقش شو وظیفہ بکن، اے وظیفہ ہیں۔ گڑا ایشی اجر چی، ایشی مزد چی اللہ رب العزت کرا؟ من اے کارا بکناں، منا چی رسی قیامت روچا؟ قیامت پیسر دنیا توکا منا چی رسی؟ ایشی ما اے دیوانا بیان کنیں انشاءاللہ، شما بازیں وہدے ہم نزیریں۔ اللہ رب العزت ہرچی کہ وظیفہ کنا، آنی تعریف کتا قرآن تہا، گوشت کہ عقل منداں۔ اللہ رب العزت فرمائتا، شی، إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار، بے شک کہ زمین و آسمان جوڑ کنگا او روچ و شپانی بدل بیگا یک نشانی ہے۔ کئی واسطہ؟ لأولي الألباب، عقل مندانی واسطہ۔ عقل مند کیا؟ اے آیت رند اللہ رب العزت ذکر کتگا، الذين يذكرون الله، ہمشا کہ اللہ رب العزت ذکرا کنا، قياما، اوشتگا حالتا، وقعودا، نندگا حالتا، وعلى جنوبهم، و کشا ببا۔ وپسگ حالتا ہم اللہ رب العزت ذکرا کنا۔ اے گڑا عقل منداں۔ اللہ رب العزت مارا عزیزاں حکم داتا، مارا حکم داتا کہ باز ای وظیفہ بکنے، باز ذکر بکنے، باز ذکر بکنے ما اللہ رب العزت۔ يا أيها الذين آمنوا، کہ اے ایمان والایاں، اے مؤمناں، اذکروا اللہ، اللہ رب العزت ذکرہ بکنے، ذکرا کثیرا، کہ باز یہ ذکرہ بکنے۔ گڑا اگاں ما ذکر کو، من چی رسی؟ اللہ رب العزت مارا ہم حکم داتا یہ باز ذکر کنگے، و یہ ذکر کنگے ہما وہدہ کہ ما جمعہ نماز رند ہر یکی شنگ بی زمین سرا، ہر یکی روتی وتی روزگا پٹی، فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله، اللہ رب العزت فضلا چی بلوٹے، چی بزاں؟ روزی۔ واذكروا الله كثيرا لعلكم تفلحون۔ اللہ رب العزت ذکرہ باز بکنے، پرچا؟ تانکہ شما فلاح برسی، شما کامیاب ببے۔ گڑا ما گوشی عزیزاں، اللہ رب العزت ذکر کنگا سجینا چی پیسر قرآن تہا اللہ رب العزت مارا یہ سرپدی داتا کہ آئی ذکر میں دلا تاہیر داں۔ میں دلا اللہ رب العزت ذکر تاہیر داں عزیزاں۔ یکی گوشم دل آرام نہیں، ما مصیبتاں توکایاں، منا واب نے، ما نشت نکناں۔ باز مردم گندے ہر وہد گوشی من بوراں، من ٹیم پاس نبی، من چی نبی۔ اے دل تاہیر نہیں، آرام نہیں، راحت نہیں۔ اللہ رب العزت مارا سوج داتا قرآن تہا کہ الذين آمنوا، ہمشا کہ ایمان آرتا، وتطمئن قلوبهم بذكر الله، کہ آئینی دل تاہیر، آئین دلا رسی اللہ رب العزت ذکرہ۔ ہر یک شکی، ہر یک مصیبتی، ہر یک چیزی پریشانی آئی دل تہائیں، ایا اللہ رب العزت بدل کن خوشحالیا، گل شادان بی، گل و شادان بی آ اللہ رب العزت ذکر رند۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ واقعی کہ اللہ رب العزت ذکر دل آرام با۔ و دگہ فضل اللہ رب العزت ذکر عزیزاں ہستیں، یک بلائیں عظیمیں فضلے۔ اللہ رب العزت فرمائتا کہ فاذکرونی، کہ منی ذکرہ بکنے، اذکرکم، فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ کہ منی ذکرہ بکنے، ما شما ذکرہ کناں۔ و منی شکر گزار ببے، کفر مکنے۔ کفر یکی کہ ہمشی اللہ رب العزت نہ منی، دگہ کفری ہمشی کہ ہر نعمتی اللہ رب العزت مارا داتا، ما اید چیزے وتی دلا نیارے کہ اللہ رب العزت طرف مارا رستا۔ ناشکری ہم یک کفری، ناشکری ہم یک کفری۔ چمی کہ اش پیسر گوشتگی کہ واشکروا لی ولا تکفرون۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث قدسی تہا فرمائیتا۔ حدیث قدسی عزیزاں ہمشی کہ رسول صلی اللہ علیہ وسلم وتی زبانا چی گوشیتے، وتی گالاں چی گوشیتے، بلے ای اللہ رب العزت ای سرا نازل کتگا کہ انا عند ظن عبدی بی وأنا معه حين يذكرني، فإن ذكرني في ملأ في نفسه ذكرته في نفسي، وإن ذكرني في ملأ ذكرته في ملأ هم خير منه۔ اللہ رب العزت گوشی کہ ما بندے گمان کرایاں، اگاں منا وتی تہا ذکر بکن، ما وتی تہا یہ ذکر کناں۔ اگاں منا یک دیوانی یا یک جاگہی یا من ذکر کو، ما ای دیوان ای جاگہ چی بہتریں جاگہی ای ذکر کناں۔ اللہ رب العزت کجا میں ذکر کن؟ فرشتہ دیما۔ عرش سرائیں جل جلالہ میں ذکر کن۔ امام ابن قیمہ کتابی ہستیں اذکارانی بابتا گپ جاں، الوابل الطیب، ہر یکی مزیدیں فائدہ تفصیلی لوٹی، ای چیزا ای کتابا بوانی۔ الوابل الطیب فی الکلم الطیب۔ اشتو کوشی امام ابن قیم، ولو لم يكن للذكر إلا هذه لكفاها، إلا هذه وحدها لكفى بها فضلا وشرفا۔ اگن ذکرا ای فضل مبتیں کہ اللہ رب العزت ترا ذکر کن، ہمیں یکیں چیز ذکرا بسا، فضل و شرف و عزت۔ چہ کہ غریبیں، مسکینیں بندہ، ضعیف بندہ، چی لوٹی دگہ کہ اللہ رب العزت فرشتہ دیما ای ذکر و تعریف بکن۔ ای بلائیں یک فضلے، بلے ای فضل و ای عزت ہر کسا نصیب نبی۔ ہمائی کہ اللہ رب العزت درچنی، ہمائی نصیب بی۔ اللہ رب العزت کرا دعا لوٹے کہ مارا و شمارا اے چیز فضلہ، اے چیز توفیق اللہ رب العزت بدا۔ و ذکر عزیزاں دل یک زندگی ہے۔ دل یک زندگی ذکر۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہر یکی ذکر کن و یکی وتی رب، بندہ وتی رب ذکرا کن یا بندہ وتی رب ذکرا نکن، آئین مثال ہمشے کہ مردگے و زندگے۔ مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه كمثل الحي والميت۔ مردگ زندگ چطور اں؟ فرق چی ایں؟ یکے اشکیں جونے و یکے جونے و سائے، اشانی فرق چچکیں؟ بازیں فرق۔ ہر یکے اللہ رب العزت ذکرا کن و ہر یکے غافلیں، اشانی فرق ہمشیں۔ اشانی مطلب ہمشیں۔ گڑا ما بچاریں فرق چچکیں۔ امام ابن تیمیہ فرمائتا، الذكر للقلب مثل الماء للسمك، فكيف يكون حال السمك إذا فارق الماء؟ امام ابن تیمیہ فرمائتا کہ ذکر اللہ رب العزت وظیفہ دل واسطہ ہنچوش کہ ہنچو آپ ماہیگ واسطہ۔ ماہیگی بے زرا بی، مری بے زرا۔ ہنچ ہمیں فرق ہے۔ بے آپا بی، بے آپا ہم نبی۔ و ذکر فائدہ عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم دگہ عظیمی حدیثی بیان کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ألا أخبركم بخير أعمالكم وأزكاها عند مليككم وأرفعها في درجاتكم وخير لكم من إنفاق الذهب والفضة وخير لكم من أن تلقوا عدوكم فيضرب أعناقكم وتضربوا أعناقكم؟ صحابہ گوشتا، قالوا بلى يا رسول الله۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ذكر الله عز وجل۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما شمارا حال بدیاں، یک عبادتے بزاں، اش بابتا رسول صلی اللہ علیہ وسلم مارا حال داں، بہترین عبادتے، بہترین کارے، عملے، و پاکترین عملے، أزكاها عند مليككم، پاکیں عملے اللہ رب العزت کرا۔ او سہر و نگرہ صدقہ دیگا چی ہم بہتریں۔ او بہتریں کہ ما وتی دشمنا یک دیوان ببیں، یک میدان ببیں، و ما آیانی گردنا بجنیں و آ مئے گردنا بجناں۔ ایشی چیزا چی ہم بزاں جہادا چی ہم بہتریں۔ گڑا صحابہ گوشتا، بلى۔ گڑا چی یا رسول اللہ؟ اے چیز بابت مارا بگوش۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ذکر اللہ، اللہ رب العزت ذکر۔ گڑا یک عظیمیں چیزے۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث فرمائتا عزیزاں، لأن أقعد مع قوم يذكرون الله منذ صلاة الغداة حتى تطلع الشمس أحب إلي من أن أعتق رقبة من أربعة، أن أعتق أربعة من ولد إسماعيل۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لأن أقعد مع قوم يذكرون الله منذ صلاة الغداة حتى تطلع الشمس۔ من بنندیں یک قومی گوما، یک جماعتی گوما کہ اللہ رب العزت ءَ ذکرا کناں، فجر نمازا چہ تاں روچ در بے، أحب إلي من أن أعتق أربعة من ولد إسماعيل۔ من کرا بہتریں، منا وشتر بی، منا وشتر بی اے چیز کہ ما، اے چیزا چہ منا وشتر بی کہ ما چار غلام آزاد بکناں۔ کہ اللہ رب العزت ذکر وشتر بی۔ امام ابن تیمیہ نشتہ فجر نماز تاں روچ در اتکا، اے وہدہ نشتہ اللہ رب العزت ذکری کتا، وظیفہ کتا مسیت تہا فجر نماز جاگیا۔ رندا وڑا گوشتگی کہ هذه غدوتي، شی اے منی طاقت ایں، اے منی خوراک ایں۔ گڑا اے خوراک ما مزیرا، اے خوراک ما مزیرا، من جسم طاقت نہ بیتیں۔ اے ذکر فضل ایں۔ دگہ صحابہ عزیزاں، غریبیں صحابہ اتکگاں رسول صلی اللہ علیہ وسلم کرا شکایت کتگے۔ چی چیز شکایت کتگے؟ تنگ دستی ہے، کم حالی ہے؟ نہ۔ آئین غم چی بیتا؟ آئین فکر کجا بیتا؟ اتکگاں رسول صلی اللہ علیہ وسلم کرا شکایت کتگے کہ ذهب أهل الدثور بالأجور یا رسول اللہ۔ مالدار شتاں، سجی ثواب و اجر برتنت آیاں۔ رسول صلی اللہ علیہ وسلم گڑا رسول صلی اللہ علیہ وسلم جست کتگاں، بالأجور من الأموال، ذهب أهل الدثور بالأجور من الأموال بالدرجات العلى والنعيم المقيم۔ بلندیں درجہ مالداراں برتاں۔ و باقی نعیمہ، ہما نعمت کہ ابد الآبدین، ازلی نعمتاں ہر وہدا ہستاں، ای برتاں تے یا رسول اللہ۔ یصلون کما نصلی ویصومون کما نصوم۔ آ انچو نماز کناں، ما نماز کنیں۔ آ روچگ داراں، ما روچگ داریں۔ ولهم فضل من اموال، ہمے فرق ایں۔ فرق چی ایں؟ کہ آیاں گیشیں زر ہا، یحجون بها ویعتمرون، کہ آ حج کناں و عمرہ کناں، ویجاہدون ویتصدقون، و جہاد کناں، اے گیشیں زراں چے و صدقہ دیاں۔ ہمے چیزا پریشان بیتگاں صحابہ۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم سرپدی داتگاں، آنی دل آرام کتا۔ الا احدثکم بامر ان اخذتم به ادرکتم من سبقکم۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ ما شما چیزی بابتا بگوشاں، شما اگہ اے چیز زو، بزاں اے چیز سرا عمل کو، ہمائن گوما بے شما۔ ولم یدرککم احد بعدکم، و شما را رند ہر یکی کہ درجتا اجرا شما ہمراہداریا بے بیت نکاں۔ وکنتم خیر من انتم بین ظہرانی۔ و ہر یکی تہا شما، شما چی بہتریں مردم بے، الا من عمل مثلہ، سوائے کہ ہما مردم شما وڑا بکاں۔ تسبحون وتحمدون وتكبرون خلف كل صلاة 33، کہ اللہ رب العزت شکر گزار بے، شکرا گرے، الحمدللہ گوشے و تکبیر کنے۔ او اللہ رب العزت ذاتا پاک کنے، سبحان اللہ گوشے، سبحان اللہ والحمد للہ واللہ اکبر، ہر نماز رند 33 چکرا۔ اے ذکرے و اشی اجر چیئے کہ کس شانی وڑا نبی سوائے کہ یک ہمیں کارا بکن۔ انی افسوس کہ یکے سلام ترینی، تو موبائل ءَ پکا چاری، موبائل ءَ چاریتیں یا در کے تو رو۔ اگر تسبیح ہم بکن، اللہ رب العزت ذات پاک بکن، یا تحمید، الحمدللہ بگشی، یا تکبیر بگشی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، الحمدللہ، الحمدللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ اول نظام چی اشکائیں؟ ذکر مطلب، اللہ رب العزت ذکر مطلب اے نہیں کہ ما چیزے ہلاس بکنے، انا۔ میں دل راحتی، میں دل سکونی ہنچو کہ ما گو۔ امام ابن قیم فرمائنی، وابل الصیب کتاب تہا، گوشی، افضل الذکر وانفعه ما واطأ القلب اللسان، ما واطأ القلب اللسان۔ کہ ہر یکے دل و زبان و دل ہور بباں۔ بزاں سمجھ گوں ما ذکرے ببی۔ ہمے فائدہ مندتریں ذکریں عزیزاں۔ و ما ای دیوان ہلاس کناں یک بلائیں اجرے کہ رسول صلی اللہ علیہ وسلم، اللہ رب العزت یک بلائیں اجرے کہ اللہ رب العزت بیان کتا قرآن تو تہا۔ یک خوشخبری، یک بشارتے اللہ رب العزت مارا داتا قرآن تہا۔ ہر یک کہ اللہ رب العزت ذکرا کن، ایشی گوش بداری اے آیتا۔ اللہ رب العزت فرمائی، والذاکرین اللہ کثیرا والذاکرات۔ ہر یکے اللہ رب العزت ذکرا کن، مردینے بی یا جنینے، باز، اعد اللہ لهم، اللہ رب العزت جوڑ کتا آئینی واسطہ۔ اعد اللہ لهم مغفرة واجرا عظیما۔ اللہ رب العزت آئین واسطہ یک مغفرہ، یک گناہ چی بخشگی تیار کتا و جوڑ کتا و یک عظیمی بلاہیں مز و اجری اللہ رب العزت تیار کتا و جوڑ کتا آئین واسطہ۔ گڑا چی لوٹیں ما؟ سبحان اللہ والحمد للہ واللہ اکبر ولا الہ الا اللہ۔ چچو وہد زیراں ما ہر جاگہ ایں، چچو تکلیفی زیراں مارا چی؟ ہچ نہ زیراں عزیزاں۔ ادا چہ ما لوگا روگائیں، کارا روگائیں، نشتگیں دیوانیا، استغفر اللہ، لا الہ الا اللہ۔ ما یہ چیزا بزانیں کہ بہترین ذکر اللہ رب العزت ہے، آئی گپ وانگے، قرآن وانگے۔ و بہترین ذکر ہمشی کہ قرآن تو تہا ذکریں، او رسول صلی اللہ علیہ وسلم وتی صحیحیں سنت کا بیان کتا۔ و ہرچ نماز رند اللہ رب العزت ہمیں توجیہ رسول صلی اللہ علیہ وسلم داتا و رسول صلی اللہ علیہ وسلم ہر نماز رند گوشتا، اللهم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک۔ کہ اے اللہ رب العزت منا توفیق بدے، مدد بدے کہ من تی ذکرا بکناں و شکرا بگراں و شریں طریقہ، بہترین طریقہ تی عبادت بکناں۔ اے رسول صلی اللہ علیہ وسلم بیتا۔ گڑا مے ذکر ہمیں بی بی، مے دعا ہم ہمیں بی بی کہ یا اللہ مارا توفیق بدے وتی ذکر، وتی شکر، وتی عبادت۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹا کہ مارا، شمارا و سجیں مسلمانانی گناہ اللہ رب العزت ببخشی۔ مارا وتی وہداں ضائع کنگا چی ببخشی۔ و اللہ رب العزت مارا ہست و سلامت بکن رمضانا و رمضان حق دیگہ ادا کنگے اللہ رب العزت مارا توفیق بداں۔ و اللہ رب العزت سجیں مسلمانانی ملکا سبز و آباد بکاں و سجیں مسلمانانی حاکم اللہ رب العزت توفیق بداں و بابرکت بکاں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.